temple dédié à la beauté où il y a 19 سنة. M ou son réseau les filles à 12 parfumeries في تونس الكبرى صفاقس جربة سوسة وجابس ومعهم un e-shop .m.tn. Des parfums, maquillage, des idées cadeaux, des nouveautés ou des exclusivités. .m هو أكثر من 100 marques prestigieuses ou tendances مع 15000 références. .m هو زادة des conseillers ou des conseillères experts في البوتة مع service sur mesure ou exceptionnel. مع مروة العقربي وconseillère.m باش تلقى أميرة لو سوان كيرينيس اللي حضر وجهها للمكياج. وكيرينيس ما نلقاوها كان في لي بارفومري.m. كيف كيف زاد عندنا كاريس ريغارد انرجي كيف كيف زاد هذايا فيه فيتامين بي 3 ديك لا لي زيو نتاعك اون بلوس اي ابري تحيهم. ايوا اهلا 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 مرحبا صافا يلا جبدي لك الليزم في الليزم مرحبا يلا وسام اليحيوي لو ماكيور بروفيسيونيل احلى ما فيك باش يبدل وجه اميره بمكياج مش مستانسه تعمله. Un maquillage professionnel ياسر tendance, يخو les détails ou خصوصيات وجه الكانديدات نتاعنا en considération. وسام شنو باش نعملوا الأميرة اليوم؟ باش نركزوا لها شوية على اليسار، باش نعملوا لها ان تان جلوي وإيفي برونزي شوية. باهي برشا يبيش لها كولور نتاع شعرها. اليوم وسام اون فا ايدغاتي لا بوم تاع أميرة دوبلومون، دونك باش نستعملوا لا كريم ايدغاتونت إي لو Le sérum contour des yeux de la marque Kérinès. D'accord. On va attaquer deux masques, واحد pour le contour des yeux ou l'autre pour la peau. Donc on va hydrater la peau. Très bien. La peau n'a pas besoin d'éclat. Très bien. Donc on parle d'éclat, on parle d'hydratation. Donc je vais commencer avec la crème. D'accord. Avec le sérum. On va dire qu'on va mettre les masques. Bien sûr, les masques durent 20 minutes. Bien sûr. Hein. Oui. Entre 15 minutes et 20 minutes. Très bien. Emile Artarel a deux produits de la marque Kérinès. Souligne, c'est une crème yeux éclat lissante, mais la gamme Caresse Énergie. Donc cette crème, elle va prévenir les premières rides d'expression et elle va lutter contre les signes de fatigue. Tamela Zedam Nafsel Gam Caresse Active Energy, une crème éclat jeunesse, Starmalha jour et nuit Zeda. Donc les crèmes aidées, elles prévient et corrige les premiers signes de vieillissement. اليوم عملنا الأميرة لوك جلوي برونزي باش يمشي مع نيو لوك نتاعها جديد ومع لون شعرها زادا جديد. وكل عادة بدينا بترساج الحواجب، بعد خدمنا العينة هذيك دي كولور نيود وعملنا اون توش دو بايت شامبان. عملنا زادا ان ايلانور بلاندي ومشينا لأكثر مشكلة مقلقة أميرة اللي هي لي سيغ. دونك حطينا كوريكتور أورانجي استومبينيه وخليناه يشيح شوية. حطينا ان فون دو تان ليجي على الوجه الكل وبعد حطينا ان انتي سيرم كوفرون. بور افوار لو لوك جلوي برونزي عملنا برونزر خفيف هايلايتر دوري اي ان فاراجو بيش. Pour les lèvres, on met un contour nude avec un gloss. Amira, je crois que عجبني المكياج تبارك الله عليه وسام عجبني على الاخر جاي ادوري انا الحق لي طون يعملهم لي في وجهي وكل مزيانين نحسهم واتيوني على الاخر مع شعرك مع لون عينيك جاو كلهم مع بعضهم مدعتين بعضهم En plus, je ne me sens pas surchargé le maquillage ou le teint, mais le haut, c'est le haut. En fait, on peut bronzer à la couleur de ta chara. Et un peu glowy. On a un gloss Zeda pour avoir un look glowy. Voilà. Donc, tout ça, la barre glowy. Glowy, glowy bronzé. Merci, Aïcha. Merci, Aïcha. مكياج وسام حسيتو واتاني وجاي مع البوم تاعي سورتو لي كولور معناها ما تصورتهمش واتيوني انا هذوما الماغون هكا والبايات والايلاينر اول مره نعملهم
جاو مع وجهي وعجبني المكياج مزيان تحسو وثاني. Comment corriger les cernes? L'hakika fama plusieurs méthodes, mais nous allons parler de la seule chose qui est le maquillage. Donc, si les cernes sont mélanines, bleues ou rouges, donc nous prenons un correcteur beige doré, on tapote sous l'œil un peu, jusqu'à ce qu'il attrape le noir comme ça, et on va retirer l'anti-cerne. Ou quand les cernes sont pigmentaires, marron, yusso, hatta le noir, nous avons un correcteur orange, nous avons une couche fine, nous avons hatta tchih, nous avons une couche okhra, on va prendre un anti-cerne ramak chouya, pour retirer bien sûr le correcteur orange, on va pour éliminer la zone qui est tahta l'œil, khatizem hadi bda zawiya ou l'œil tzehr mziana, nous avons un anti-cerne fatha. سلامة مرحبا بكم. سلامة سافا شنو حوالك دورة؟ الحمد لله تخير. مالك شنو حوالك؟ سافا سليم لاباس؟ عسلامة أحلام. عسلامة مرحبا بكم بحذانا. نتصور تستناو باش تشوفوا أميرة. متشوقين شكون أكثر واحد؟ كنا متشوقين. أنت أكثر واحد حسيت بيك. هيا إلا شنو تبدل في ماما زعما؟ نتصور معناتها نحب برشا حاجات يتبدلوا فيها سورتو لي سيرم سورتو باهي. وانت؟ انا نتصور باش تطلع حاجه حلوه برشا باهي. مي من غير ما نخليكم واقفين برشا نشوفوا هي حاضره ولا لا باش توريكم زينها وقدها والشانجمون تشوفوه انتم خير من اللي انا نحكي عليه. اميره نستناو فيك يا اميره. واو محليك محليك شنو هو السر هذا الكل محليك والله محليك هاي ميرسي بطلت عليكم صحة صحة حلوة صحة صحة لباسة صبا شنو حيلكم لباسة ملوكة محليك عجبتكم زينة حلوة صحة صحة عايشكم ميرسي نعطيهم الصحة هما اللي كيف كلهم فرحوا بيا وقالوا نعطيهم الصحة فريمون يعطيكم الصحة والله محلاها قديش طلعت تهبل بدلت كومبليتمون والله بدلت كومبليتمون مكياج وجهها ضوي شعرها لبستها كل تبارك الله يعطيكم الصحة ستيل جديد حسيتوا فما شونجمون اي نحات سبور برشا التالون محلاها برشا حاجات حلوة ياسر تهبل فريمون كلاس 2021 طلبة جديدة دخول بقوة و فريمون الفرصة هذه اللي اعطيتوها لها بدلتها كومبليتمون وان شاء الله تواصل فيها اما هي حسيتها هكا مش مرتاحة حاشمة كل يوم نقول اليوم باش حاشمة حشيمة اما نضمن لك بعد القدة هذه من المراية ما عادش تبعت جيدة يعطيكم الصحة والله يسلم يديكم الكل هي تبارك عليها زيدة الحقيقة ما انت عشان ما تعمليش اميرة اسمها مسمى بصراحة محلاها
تبارك الله بدنها لبس شعرها مزيان وجهها كيف كيف دونك فماش كنش فما صعوبه كبيره الحقيقه معاها معناتها بالعكس معناتها كل شيء يجي بالسهل جست تعبناها شويه في التصوير وكهو اكولي انتم زيد يعطيكم الصحه عملتوا مجهود معايا ايش نقول لك راهو الانسان يبدا زين وموجود مي انتم عاونتوها برشا انها تعرف وين توظف اي فهمتني سورتو لي كولور في الماكياج تستعمل تحطوها سور لا ليني وهي تكمل بيان سور انسي الكل مزيانات جوست يلزمنا توظيف كل حد عنده لي بوان هكا ولا هذاك كل حد عنده لي بوان تاعو فوق اللي ما لازمو يعرفهم شنو ما فوالا ويحاول يطلع في لي بوان فيبل ولا يزينهم ولا يحاول خاطر هي اللي كاين الدنيا معناتها كل انسان راهو في كل شيء في الطبيعه وفي الفيزيك باش نجمو نعيشو باش نجمو نقدمو خاطر ديما تتقال وتتعاود المراه كي تبدا ماهيش مرتاحه بينا وبين روحها وكي تخزر للمرايه وتبدا ماهيش فرحانه بروحها يأثر على حياتها الكل معناتها مع اصحابها مع عائلتها مع صغارها تفهم حاجه سببها والله عجبتني الاكسبيريونس مزيانه تعلمت فيها برشا حاجات والاكيب كلهم تبارك الله عليهم هما اللي يعطيهم الصحه هما عاونوني باش نخرج احلى ما فيا هاي سليم لقيت شي كلمه باش تقولها لماما تري بيل واو وانت مليك ta maman est très très belle, elle a vraiment changé. Elle a belle idée. Les cernes, Noxo Barcha, la coupe de cheveux, elle a été ta cochée était très très beau. Et j'espère que cette expérience, elle a très bien vécu avec toi et j'espère qu'elle a aimé. Mahlazinak ya rabbi. Tbarakallah. Tbarakallah aliham. Tbarakallah aliham. Rabbi fadhalhom lak enti aisha. Ay hadra bach nbadlou look en haja okhra. Bien sûr. Beh lahza bach nعطيك les cadeaux nta3k sa3a. Ou badi kanmchiou نهزها ونجيب لكم في لوك جديد اوكي حاضرين انتم انتم قولوا لي من بعد هذه كادو من فسفاس ميرسي وهذه من اجزون باش تقعد لهي بشعرك ان شاء الله وهذه بون داشا من عند لو كولوريست باش ترجع وقت اللي تحب داكور يا وهذوما دي كادو من عند بوان ان داكور يلا نمشيو هذ نعاود اوكي كلهم سي بون يلا اتوت اتوت هذه اميره في روبتها فاس فاس اليغانت فينو وكلها فيمينيتي محليك تهبل روبة تهبل محليك وسانتيل زيدا تهبل ما شاء الله عليك أميرة محليك عايشكم لو ياسر في الغوب خرجت تهبل محليك تهبل ميرسي ميشيري ستيل جديد حلو عايشكم صحة صحة عايشكم صحة عجبتكم مزيان الغوب صحة يعطيكم الصحة تبدلت ستيل حتى اللبس كله تبدل ستيل حلو برشا حلو وعلى الخرواتاتك عايش مع بدن حلو جد بالضبط حلو مكياجك حلو شعرك كيف كيف الكولور ياسر واتاتك الغوب خرجت عليك اللهم صلي على النبي ما شاء الله حلوة ياسر اسم على مسمى وليت بصراحة شونجمون توتال كيما انا في مخي واكثر فريمون عام جديد باش تدخلوا طلة جديدة صحة صحة ان شاء الله ديما هكا منورة الاكسبيريونس هذه حلوه برشا سورتو انا علمتني برشا حاجات وزدت عطاتني كونفيونس في روحي توا اميره جديده باش نولي نغزر روحي من انجل واحد اخر وجاكسبت لو سوا ميرسي